منهنجون لکڻيون رهجي وينديون، يادون سکڻيون رهجي وينديون. اڏري ويندا سڀ ڀنور گلن تان، خالي مکڙيون رهجي وينديون. ماري ويندا مور شڪاري، ڍيل هرڻيون رهجي وينديون. روپوش رهي هر آس پرين، روپوش رهي هر آس پرين، آليون اکڙيون رهجي وينديون. چابي سي کلا تالا بار بار ڪام آتا هي مگر هٿوڙي سي کلا تالا دوباره ڪام نهين آتا. اس طرح رشتو ڪي تالي غصي ڪي هٿوڙو سي نهين بلڪه محبت ڪي چابي سي کولي. پنڌ ڦٽندا، سڱ ٽٽندا، مندن وسندا مينهن. ادب ويندو، حيا ويندو، لڄ نه لهندي ليهه. راجا راڪاس ٿيندا، گولا پيئندا گيهه. تون آهين ته شينهن، پر توکي سلام ڪرڻو پوندو سينهن کي. عمر اور زندگي ۾ ڪيا فرق هي؟ بهت هي خوبصورت جواب هي. جو اپنون ڪي بنا گذري وو عمر، جو اپنون ڪي ساٿ گذري وو زندگي. زندگيء جو سفر ته صرف سکن جي تلاش ۾ ئي هلندو آ، باقي ڏکن جو تاج ته ورثي ۾ مليل هوندو آ. هاڻي ڇڏي ڏنوسين سونهن جي پويان هلڻ. هاڻي ڇڏي ڏنوسين سونهن جي پويان هلڻ. جنهن کي جيتري اهميت ڏني، ان اوترو ئي فضول سمجهيو اسان کي.